السلام علیکم دوستو، ݙیہدے پئے وے ساݙے نال ایں ٹائم پٹھان بھائی موجود ہن، مونگ پھلیاں تے چڑھے پن، مونگ پھلیاں پن گرم کریندے۔ السلام علیکم لالا۔ اے لالا، ݙاڈھی زبردست مونگ پھلی دی 150۔ ٻہوں چنڳے مونگ پھلے ہن، کھاسو زبردست۔ مگر اے جیڑھے ݙیکھ کے کھاسو نا، تہاکوں مزہ آویسی، اللہ دے حکم نال پورے پاکستان وچ ولا نہ کھاسو۔ اچھا، مونگ پھلی، پٹھان، قلفہ چنڳا بݨیندا رہندے پٹھان، یاد رکھو چا۔ 150 قلفہ جوڑوم، واورس ما یارا۔ مونگ پھلی 150 جوڑوم، ڈھیر زبردست شے جوڑوم۔ سرائیکی، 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 سارے سرائیکی والے نے۔ ہاں، سرائیکی والا ہے۔ ٻہوں چنڳا قلفہ بݨیندا رہندا، ٻہوں چنڳا مونگ پھلی بݨیندا۔ ݙیکھو اے رتے لال، پورا پاکستان وچ مونگ پھلی نہ ہوسن انشاءاللہ تعالیٰ۔ توں کتھوں منگویندا رہندے؟ اے پورا، اے بنوں شہر وچ ہے۔ اے ماڑی شہر آ، اے ݙیکھ۔ اے جے مونگ پھلیاں۔ اچھا، واقعی، واقعی۔ ݙیکھو تساں مونگ پھلی دی شکل۔ اچھا، مونگ پھلی کیویں کلو لائی پئے؟ کیویں کلو لائی پئے مونگ پھلی؟ مونگ پھلی جے 350 روپے کلو ہے۔ 350 روپے؟ ہاں، ہاں، 240 آپ گھندے سے، 350 وچیندے سے۔ اچھا۔ ہاں۔ اے بھنی ہوئی کہ سادی؟ نہ، نہ، لٹݨ مٹݨ کونی چاچا۔ اچھا، اے ݙسو کیڑھی چیز ہے جیڑھی کھا کے انسان کوں غصہ آ ویندے؟ او پچھے مرچ کھاوے چا پیا۔ مرچ کھاوݨ دے بعد غصہ تھوڑی آندے۔ ہاں، مرچ کھاوے پچھے آپ غصہ لڳ ویسے نا۔ نہیں، نہیں، کوئی ٻئی شے۔ تیݙی مونگ پھلی کھا کے انسان کوں غصہ آ ویندے۔ ہاں، مونگ پھلی کھاسے تے پچھے اونویں غصہ آسے، اللہ دے حکم نال رات کھٹڑے تے کوں نہ سماؤ۔ کیوں؟ خیر ہے؟ بس پچھے گرم پٹھان دا مونگ پھلی کھادے کھڑے، طاقتور ہے، سپر۔ اچھا۔ ہاں، پٹھان بدام چنڳی شے وچیندے، ہر شے چنڳی شے وچیندے۔ اے کتھوں چا آندا رہندے؟ پٹھان توں 20 روپے کلو گھنسی، پٹھان دی شے چنڳی ہوسی۔ اچھا۔ ہاں، ہاں۔ واہ جی واہ۔ ہاں۔ اچھا، باقی توں دوستاں کوں کیا پیغام ݙیوݨا چاہندے ہو؟ تے کیمرے چ ݙیکھو ہݨ تے، او تاں سامݨے۔ کیمرے، اے دوستیں کوں اے پروگرام ݙیندا، اے کڑاہی گرم کر کے ݙیندا، مونگ پھلی سستا ݙیساں چا۔ اچھا۔ تساں کھانے تو کیمرے والے کھا ونڄو۔ بس ٹھیک ہے، اساں تاں کھاندے پئے تیرے کول فری چ ویسے ہی۔ بالکل، تساں گورنمنٹ دے کھاتے چ کھا ونڄو، میں عمران خان وزیر اعظم کن پیسے گھنساں۔ اچھا، حکومت کوں ایں ٹائم توں کیا پیغام ݙیوݨا چاہندے پٹھانے نال؟ صحیح حکومت چنڳے، چنڳے، ہر حکومت جیڑھا آندے، ہر عوام روندی رہندے، جیڑھا حکومت آ ڳئے عوام روسی۔ نہیں، ہݨ تاں عمران خان دی حکومت ہے، او تاں تہاݙا خان ہے۔ ہاں، ٻہوں چنڳی حکومت ہے، ٻہوں کل مرکز۔ اچھا۔ زبردست حکومت ہے، مہنگائی دے وچ بالکل چنڳی طرح چودی کھڑے۔ اچھا۔ اچھا، عمران خان کوں کیا آہدیں؟ تیرا بھرا ہے، تیری قوم دا بھرا ہے، سامݨے کیمرے ݙیکھ کے۔ نہیں آکھدے، مہنگائی اے ہوندا رہندا نا قسمت وچ، اے عوام دے اعمال ہن، عوام دے اعمال وی ہو جان۔ اچھا۔ ہاں، عوام دے اعمال ہیں۔ چلو ٹھیک ہے، ہݨ ساکوں کتنے مونگ پھلی پا ݙیسیں ول؟ تساں جتنے کھاسو کھاؤ۔ پچھے ݙو شاپر بݨا ݙیو ساکوں، ݙو شاپر۔ ٹھیک ہے؟ ہاں۔ 50 50 دے ݙو شاپر بݨا۔ ٹھیک ہے سر جی، ٹھیک ہے، اللہ مہربانی، خوش ہو، اللہ کرے۔ ہاں، ٹھیک ہے، بابا خوش ہو، بابا خوش ہو۔ اچھا، زبان چوکھے الا گھنے؟ زبان سندھی بابا، آئون سندھی ماڻهو آن۔ اچھا، ٻیا؟ سندھی ڳالهائيندو۔ ٻیا؟ ٻيو جيڙي سرائيڪي۔ ہاں۔ سرائيڪي جي بعد پشتو۔ اچھا۔ او پشتو تے تیݙی اپݨی زبان ہے۔ پشتو تے ماڑی اپݨی زبان ہے۔ ہاں۔ ہاں۔ ٻیا؟ پنجابی الا گھندے، پنجابی؟ تیݙے کتنے، 50 دے کتنے؟ 50 دے۔ تو 50 دے، ہاں۔ پنجابی الا گھندے خان؟ ہاں؟ پنجابی الا گھندے۔ پنجابی نہ، پنجابی جی زبان ہے، اپݨے پشتو بندے کنے ڳالھ ویندی۔ اوئے، ہک منٹ، میں جس کش آ کی ہے؟ گھر والی کن پٹھان دے، پٹھان سوٹے دی دب ݙیندے، سوٹے جٹ ہنگ دے۔ اچھا۔ جٹ ہنگ دے۔ اچھا۔ اچھا، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، مونگ پھلی پا ساݙی۔ ہاں۔